تنگ ہوویں ساݙی ذات کولوں، ݙے صاف ݙسا تیݙی جان چھٹے۔ تیکوں پیار کیتم تیݙا مجرم ہاں، ݙے سخت سزا تیݙی جان چھٹے۔ رب توں منگی ضائع نی تھیندی، منگ ݙیکھ دعا تیݙی جان چھٹے۔ ایویں مار نہ شاکر قسطاں وچ، یک مشت مکا تیݙی جان چھٹے۔ کل خواب اچ ݙٹھم جو مر ڳیا ہاں، جڳ سوڳ منیندا رہ ڳے۔ کوئی تیار جنازے میݙے دا اعلان کریندا رہ ڳے۔ چن آروں یاروں ٹر تاں پئے، پر قدم گھلیندا رہ ڳے۔ ڳئے غیر جنازہ چا شاکر، او پیر دھویندا رہ ڳے۔ جیویں میکوں آن روایا ہئی، ایویں میں وانگوں پل پل روسیں۔ ہک واری رو کے تھک ٻاہسیں، ول دل ݙکھسیا توں ول روسیں۔ نہ ݙکھڑے آݨ ونڈیسیا کوئی، توں لا کندھیاں کوں ڳل روسیں۔ بس شاکر فرق میعاد دا اے ہے، میں اڄ رونداں توں کل روسیں۔